بىسمىللا ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئالا رەسۇلىللا ۋە ئالا ئالىھى ۋە سەھبىھى ۋە مەن ۋالا. جالالىدىن سۇيۇتى رەھمەتۇللاھى ئەلەيھىنىڭ خەلىپىلەر تارىخى ناملىق كىتابىدا بىز بۈگۈن ئابباسىيلارنىڭ 16-سۇلتانى مۇئتەزىد بىللا ھەققىدە توختىلىۋاتىمىز. بۇ ئادەمنىڭكى بۈگۈن ۋاپاتى ۋە بۇ ئادەمگە شۇ دەۋردە ئوقۇلغان تۈرلۈك مەرسىيەلەر ھەققىدە توختىلىپ ئۆتىمىز. مۇئتەزىد بىللا 289-يىلى رەبىئۇل ئاخىر ئېيىدا ناھايىتى ئېغىر ئاغرىپ قالدى. بۇ ئادەمنىڭ مىجەزى ئۆزگىرىپ كەتكەن. ئاستىن-ئۈستۈن بولۇپ. سەۋەبى، مۇشۇ ئەر-ئاياللىق مۇناسىۋەتنى ھەددىدىن زىيادە كۆپ ئارتۇق قىلغان. چۈنكى نۇرغۇن تۇغقانلىرى، دېدەكلىرى بار-دە شۇ ۋاقتىدا. ئاندىن بىراز ياخشىلاندى-دە بۇ ئادەم. ئىبنۇل مۇئتەز شۇ ۋاقتىدا بۇ ئادەمگە قارىتا مۇنداق دېگەن: بۇ قىيىن ھادىسىلەر تۈپەيلىدىن ئەنسىرەپ، يۈرەكلىرىم گۈپۈلدەپ سوقاپ، قەلبىم ئۇچۇپ كەتتى. بىر كۈتۈلمىگەن يامانلىق بوپ قالارمۇ دەپ داۋاملىق ئەنسىرەش ئاستىدا قەلبىم مۇشۇنداق ئۇچۇپ كەتتى دەيدۇ. يەنى دېمەكچى بولغىنى، قەلبىم بىئارام دېمەكچى. بۇ پادىشاھلىقنىڭ شىرى، جەڭلەرنىڭ قىلىچى بولغان بۇ ئادەمگە يامانلىق بولۇپ قالارمۇ دەپ ئەنسىرىدىم دېمەكچى. ئەمدى پادىشاھقا بىر خۇشامەت قىلىپ ئېيتىۋاتقان شېئىرغۇ بۇ ئەمدى ئادەتتە. بىراق بۇ كېسەل يەنە قايتىدىن ئېزىلىپ قوزغىلىپ، دۈشەنبە كۈنى، رەبىئۇل ئەۋۋەلنىڭ 21، 22لىرى بۇ دۇنيادىن بۇ خەلىپە خوشلاشتى. ئىمام مەسئۇدىينىڭ دېيىشىچە، مۇئتەزىد بىللانىڭ ئۆلۈمىدىن سەل شەك قىلىپ قاپتۇ-دە ئوردىدىكىلەر شۇ ۋاقتىدا. دوختۇر كېلىپ يۈرىكىنى مۇنداق سوققاننى تىڭشاۋاتسا، كۆزىنى يوغان ئېچىپ، پۇتى بىلەن دوختۇرنى بىرنى تېپىۋەتكەن دەيدۇ. بەلكىم بىلەلمىگەن بولۇشى مۇمكىن. ئۇ ئادەم نەچچە غۇلاچ دومىلاپ كەتتى. دوختۇرمۇ ئۆلدى شۇ ۋاقىتتا. ئۇنىڭ كەينىدىن بىر مەزگىل ياكى شۇ ۋەقەدىن كېيىن مۇئتەزىد بىللامۇ دۇنيادىن ئايرىلغان. بۇ ئادەم سەكراتتىكى ۋاقتىدا تۆۋەندىكى شېئىرنى دېكلاماتسىيە قىلىپ ئۆتكەن. بۇ شېئىر ئەمدى ھەممىمىزنىڭكى ئويلىنىشىغا تېگىشلىك بىر شېئىر. چۈنكى سەكراتتىكى ھالىتىدە پۈتۈن دۇنيانىڭ پادىشاھى، دۇنيانىڭ مۇتلەق شۇ ۋاقىتتىكى پادىشاھى، ئاخىرقى مەزگىلدە ئوقۇۋاتقان شېئىر بۇ. بۇ ھەممىمىزگە ئىبرەت ۋە نەسىھەت بولىدىغان شېئىر. بۇ شېئىردا بۇ ئادەم شۇنداق دەيدۇ: دۇنيادىن سەن قانچىلىك ھۇزۇر ئال، دۇنيادا سەن مەڭگۈ قالمايسەن. دۇنيادىكى ئەڭ گۈزەل، يېقىملىق نەرسىنى ئال. ئەگەر شۇ دۇنيا گۈزەل بولسا، دۇنيانىڭ گۈزەل بولمىقى تولىمۇ تەس دېمەكچى. ئەڭ ناچارىنى قوي، قوي. زامانغا ئىشەنمە، دەۋرگە ئىشەنمە، بۇ كۈن، ئۆتەۋاتقان كۈنۈڭگە ئىشەنمە. مەنمۇ بۇنىڭدىن خاتىرجەم يۈرۈپ قاپتىكەنمەن. ھالىمنى قويمىدى. ھەققىمگە رىئايە قىلمىدى. يەنى ئىڭراشلىرىمغا ئۇنىمىدى. پۈتۈن كاتتا-كاتتا بۈيۈكلەرنى ئۆلتۈرگەن ئىدىم. دۈشمىنىمگە رەھىم قىلمىغان ئىدىم. كىچىككىنە گۇمان، شەك-شۈبھە قىلساملام ئۆلتۈرەتتىم. پادىشاھلارنىڭ سارايلىرىنى تۈرلۈك چەۋەندازلاردىن بوشاتتىم دەيدۇ، يوقاتتىم دەيدۇ. ئۇلارنى تەرەپ-تەرەپكە، غەرب-شەرق تەرەپكە چېچىۋەتتىم، بۆلۈۋەتتىم. ئۇلارنىڭ بىرلىكىنى بۇزۇپ تاشلىدىم دەيدۇ. شان-شەرەپ، ئىززەتتە يۇلتۇزغا تاقاشقۇدەك بولغانتىم. پۈتۈن خالايىق ماڭا بويسۇنغانتى، بوي ئەگكەنتى. بىراق، ھالاكەت ئوقى ماڭا تەگدى، چوغامنى ئۆچۈرۈۋەتتى. قاراڭلار، مانا مەن ھازىر قەبرەمگە چۈشۈش ئالدىدا، مېڭىش ئالدىدا، قاراڭلار. كەم ئەقىللىق قىلىپ، دۇنيالىقىمنىمۇ، دىنىمنىمۇ بۇزۇپ تاشلاپتىمەن. يەنى ياخشى قىلالماپتىمەن دېمەكچىدە ئەمدى. مەندىنمۇ بەختسىز بىر ئادەم بارمۇ ھازىر، قاراڭلار. ۋاي ئىسىت، كاشكى مەن ئۆلگەندىن كېيىن ھالىتىمنى بىلسەم، جەننىتى رىزۋان تەرەپتىمۇ ئورنۇم، دەۋزەختىمۇ بىلمەيمەن، بىلسەم كاشكى، دەپ ئاھ ئۇرۇپ، ئۆلۈپ كېتىدىغان ۋاقتىدا مۇشۇ شېئىرنى ئوقۇغان. مۇئتەزىد بىللانىڭ شېئىرلىرىدىن يەنە بىر كۆرۈپ چىقايلى. ئەي مېنى ئېرىنچەكلىك بىلەن مەنسىتمەي قارىغۇچى، جېنىمنى ئالىدىغان، نازاكەتلىرى بىلەن جېنىمنى ئالىدىغان ئۇ قارا كۆز دەيدۇ. ساڭا مەن دەردىمنى تۆكۈپ باقاي. مەن ھېس قىلغان مېنىڭ مۇشۇ تۇيغۇلىرىمنى ساڭا بىر دەپ باقاي دەيدۇ. سەن بۇنىڭغا يول قويارسەنمىكىن؟ ۋىسالىڭغا يېتەرمەنمۇ مەن؟ گۈزەللىكىڭ بىلەن، قاراشلىرىڭ، بېقىشلىرىڭ بىلەن كىشىلەرنىڭ نەزىرىدە ئورنۇڭ يۇقىرى سېنىڭ. بۇ بەلكىم ئۆزىنىڭكى شۇ دېدەكلىرىدىن بىرسى ئوقۇلغان ئەينى ۋاقىتتىكى شېئىرلىرى بولۇشى مۇمكىن. لېكىن مۇئتەزىد بىللا ئۆزى يازغان شېئىر ئىكەن. بۇ ئادەمنىڭ يەنە بىر شېئىرى بار. بۇنى ئىمام سولى رەھمەتۇللا ئەلەيھ بايان قىلىپ ئۆتكەن. بۇ شېئىر تۆۋەندىكىچە. ھېچ ئادەم ماڭا ئوخشاش ئايرىلىشنىڭ، فىراقنىڭ دەردىنى تېتىپ باقمىغاندۇ بەلكىم. بۇنىڭ تەمىنى سورىساڭ، بەكمۇ ئاچچىق، قىرتاق. تېنىم سۇنغۇن، كۆزۈم ياشلىق، قەلبىمدە ئازاب. مېنىڭ ئىشتىياق، سېغىنىشتىن، غەم-قايغۇدىن باشقا ھېچقانداق دوستۇم يوق، ئۈلپەتدىشىم يوق. ئاللا ھەممىڭلارنى قوغدىسۇن. مەيلى مەن بار بولاي، مەيلى مەن يوق بولاي، ئاللانىڭ ھېپزى ئىنايىتى سىلەرگە ھەمراھ بولسۇن. بۇ شېئىرمۇ بۇ ئادەمنىڭكى يازغان شېئىرلىرىدىن. بۇ ئادەمنىڭ ئەدەبىيات تالانتىمۇ، يېزىق تالانتىمۇ ناھايىتى پىشقان بىر شائىرلىقى چىقىپ تۇرۇۋاتىدۇ بۇ يەردە. ئىبنۇل مۇئتەز، بۇ شۇ ۋاقىتتىكى ئابباسىيلارنىڭكى بىر ئەدىبى، داڭلىق ئەينى ۋاقتىدىكى. بۇ ئادەم ئۆلۈپ كەتكەن ۋاقتىدا مەرسىيە ئوقۇپ مۇنداق دەيدۇ. بۇ مەرسىيەنى ئاڭلاپ چىقايلى. بۇ شېئىر مۇنداق: ئەي زامان، ھالىڭغا ۋاي، ھالىڭغا ۋاي! ھېچكىمنى ماڭا قويۇپ قويمىدىڭ، ھەممىسىنى ئېلىپ كەتتىڭ. سەن بىر ناچار دادىكەنسەن، بالاڭنى يەيدىكەنسەن، دەيدۇ. يەنى بۇ دۇنيانى، تەبىئەتنى مۇشۇنداق ئوخشىتىۋاتىدۇ بۇ يەردە. ئەستەغپۇرۇللا، ئەستەغپۇرۇللا، دەيدۇ. يەنى بۇ دېگەن گېپىدىن ئىستىغپار ئېيتىۋاتىدۇ. ئادەمنى دەھر زامان يېمەيدۇ، ئاللا ئەكېتىدۇ. بۇنى دېمەكچى. بۇنىڭ ھەممىسى تەقدىر بەلكىم. ئاللاھنىڭ پەرۋەردىگار ئىكەنلىكىگە مەمنۇنمەن، يەككە يېگانە بىھاجەتتۇر. ئەي شەكىلدە قارا چاڭدا تۇرۇۋاتقان قەبرىدىكى ئەي كىشىلەر! كۆرۈنۈشتە، شەكىلدە قارا چاڭ ئىچىدە تۇرۇۋاتقان ئەي قەبرىنىڭ ئىچىدىكى ئادەم! بۇ ئۆيدە سىز ئەمدى يالغۇز تۇردىڭىز ھە؟ سەن باشلاپ ماڭغان قوشۇنلار، ئەسكەرلەر قەيەردە قالدى؟ سەن توپلىغان ئالتۇن، كۈمۈش نەدە قالدى؟ سەن ئولتۇرغان شاھانە تەختلەر، كۆرسە ئادەم تىترەيدىغان بۇ تەختلەر نەدە قالدى؟ قېنى بۇ كۈچلۈك دۈشمەنلىرىڭ نەدە قالدى دەيدۇ. ئۇلارنى بويسۇندۇرغانتىڭ. ھە؟ سەن تىرە-پىرە قىلىۋەتكەن ئەينى ۋاقتىدىكى بۇ باھادىرلار قېنى نەدە قالدى دەيدۇ. بۇلار نەدە قالدى؟ قان بىلەن بەلگە سېلىنغان بۇ ئاتلار نەدە قالدى؟ باتۇر باھادىرلىرىڭلارنى ئېلىپ چاپتۇرۇپ ماڭىدىغان بۇ ئاتلىرىڭ نەدە قالدى؟ قان چاچراتقان نەيزىلىرىڭ نەدە قالدى؟ ئەمدى سەن ئۆلۈپ كېتىپتىڭ، بۇ نەيزىلەر نە جىگەر، نە قەلب كۆرمىدى دەيدۇ. دېمەكچى بولغىنى، ئۇرۇش بولۇپ باقمىدى، بۇنداق كۈچلۈك ئۇرۇش بولۇپ باقمىدى، سانجىلىپ باقمىدى بۇ نەيزىلەر دېمەكچىدە. قېنى باغلىرىڭ دەيدۇ. شالدىر-شالدىر ئېرىقلىرى، ئۆستەڭلىرى مېڭىپ تۇرغان بۇ باغلىرىڭ نەدە قالدى؟ ھە؟ سايراپ بېرىدىغان بۇ قۇشلىرىڭ نەدە قالدى؟ تەستەجىب دېگەن شۇ جاۋاب قىلىپ دېگەن گەپ، يەنى تەڭكەش قىلىپ، ساڭا ماسلىشىپ سايرايدىغان قۇشلىرىڭ نەدە قالدى؟ كېيىكلەر كەبى، كېيىكلەر كەبى نازىللىرىڭ نەدە قالدى؟ خۇش پۇراقلىق يىپەكلەرنى، ئەتلەسلەرنى كىيگەن رەڭلىك بۇ كىيىملىك ئاياللىرىڭ نەدە قالدى؟ يەنى شۇ يېڭى-يېڭى كىيىملەرنى كىيىپ تۇرىدىغان دېمەكچى-دە. ئويۇن تاماشالىرىڭ نەدە قالدى؟ ياقۇتتەك پارقىراپ تۇرىدىغان ئالقىنىڭ نەدە قالدى؟ كۈمۈش يالتىلغاندەك بۇ ئالقىنىڭ قەنە، يوقادىغۇ ئەمدى، دەيدۇ. ئاتا-بوۋاڭ ئابباسىيلار جەمەتىنىڭ سەلتەنىتىنى تىكلەش ئۈچۈن قايتىدىن كۆزلىگەن دۈشمەنلەرگە ئېتىلغان بۇ ھالىتىڭ نەدە قالدى؟ سەن داۋاملىق دۈشمەنلەرنى بويسۇندۇرۇپ، زالىم تەكەببۇرلارنى يەر بىلەن يەكسان قىلغان بىر قەھەرلىك پادىشاھسەن. ئاخىر سەنمۇ ئۆلۈپ كەتتىڭ. ھېچ بولمىغاندەك، ھېچكىم كۆرمىگەندەك، ھېچبىر ئىزىڭ يوقتەك دۇنيادىن ئايرىلدىڭ. خۇددى سەن بۇ دۇنياغا يارىتىلمىغاندەك تۈگەپ كەتتىڭ مانا. دېمەك، بۇ شېئىر مۇشۇنىڭ بىلەن ئاياغلاشتى. ناھايىتى ئىبرەتلىك شېئىركەن. بۇ مەرسىيەمۇ ناھايىتى ئاجايىپ مەنىلىك ئېيتىلغان. ئۇنىڭ ئۈستىگە خەلىپىنىڭ ئۆزىنىڭ ئۆلۈپ كېتىدىغان سەكراتلىق ھالىتىدە دېگەن شېئىرىمۇ ناھايىتى بەك تەسىرلىك. صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.